اسم راكان ركن للثقال العظامي، جت لها النعم طاعة ولا تجيهم عسوفه، لو يسمى 390 أسامي، من يسمي على اسمه ما يرد معروفة. من يسلم علينا له ردود السلامي، من يجنب تغاب كان ما تشوفه، بعد نور الصباح اشرق وزاح الظلامي، بعد دعوة توصل لي رافع له كفوفه، يا بدوي اللي تنصبون الخيام، خيل الغيث والنوي نصدكم شعوفه، دم وجهه لغير هذا الطيور انسجامي، فينا حط الفحه للطير فرحه وخوفه، شاعر ما يجي مع ابن عمه نظامي، يا عسى علة ما تكسر كتوفه، شاعر عند ربعي لي مكان ومقامي، عند الاصحاب والاجناب شعري طروفه، عند الاصحاب والاجناب شعري طروفه، ليت خالد مع الحي صلى وصامي، ليتنا من غيابه مرتجينا النكوفه، كان نذبح له الحي الردوم السلامي، نكرمه مثل مكرم في زمانه ضيوفه، والله ما تسمع الا منه غير التمامي، ابو فهد يتعب من يعدد صوفه، اسم راكان ركن للثقال العظامي، جت له النعم ضاع ولا تجيها معسوفه، جت على سرج قبل ما صخرها الخطامي، جت على شف ابو خالد ما خانت شفوفه، لو يسمى 390 اسامي، من يسمي على اسمه ما يرد معروفة، من يسمي على اسمه ما يرد معروفة، ابن دحمان يوم الحرب خلاه تحامي، لا غزا والله انه ما يعرف المروفه، كم جريح على دربه كسير العظامي، كم قتيل ثعى سبع الخلا وسط جوفه، هذا مرزوق ربعي محتمين الجهامي، يوم كل عرب خله وحنا سيوفه. يسمي على اسمه ما يرد معروفه، من يسمي على اسمه ما يرد معروفه. ابن دحمان يوم الحرب خلاه تحامي، لا غزا والله انه ما يعرف المروفه. جريح على درب كسير العظام، كم قتل ذا سبع الخلا وسط جوفه. نادي مرزوق ربعي محتمين الجهامي، يوم كل عرب خيله وحنا سيوفه. ونهم مروية حتى الشطي الحسامي، خصمهم.